ادا هيڏي ته اچ. پاڻي کڻي آ پاڻي. تڪڙ ڪر يار ڇا ٿي ڀلا ڪو. هيڏي ڳالهه ٻڌ. پتيلي کي جيڪو آ صفا ائين صاف ڪريس سرف سان جيڪو آ ان کي ڌوئي ليمن صابڻ سان ڌوئي ڪري ان ۾ جيڪو آ پٽي ٽائيٽ پتي جيڪا ٽائيٽ ڪريس ۽ کير به ڀلو هجي کنڊ نارمل هجي. هڪڙو آڦڙو کنيو آ تڪڙ ۾. ايڏي دير ڇو ٿا ڪيو يار آهي ته آڦڙو اهو بسڪوٽن جي دٻي به کنيو آهي هڪڙي گالا گالا هائو. السلام عليڪم سنگت. وعليڪم سلام. چانهه پيئين ٿو ڇا؟ ها نه شربت پيئان ٿو. انڌو آهيان ڇا ڏسين نه ٿو چانهه پيئان ٿو. نه يار اهي ڪهڙي توهان طبيعت جا ماڻهو آهو. ڇو ڇا آهي طبيعت کي؟ اڪيلو چانهه پيئو ٿا توهان. ڪيئن يار تنهنجي دل آ يار سنگت کان بغير ٽيليفون ڪريان گڏ اچي چانهه پيئون ها. ڪنهن ڏي وڃين پيو؟ اي يار نئين مارو ڊيڻو. ها ڇا اٿس ان کي؟ الائي چئي پيو اسڪوٽر وٺي ڏي مان کي. وٺي ڏي نه غريب کي متان دير ٿئيس. توکي ڏٺم ته مان چانهه جي ٻاڙ آ اهو. چانهه جي ڪري معنيٰ موٽر سائيڪل ڇڏيئي. ان اهو وٺندو مان ٿورئي ٿو وٺان. صحيح آ ٻيو ڇا. چانهه دير ڪئي يار. اري وعليڪم سلام جگنو ڇا حال آ؟ دعا الحمدلله ماسي ڏي وڃان پيو گهر ها اهو مان ته چانهه نه پيو پيان اول ويٺو پوپٽ. پوپٽ سخي آهي ڪل ها سخي آ وڏو سخي آ سائين ٽرالا ڀريل آهن سخي آ. سخي سائين اڌن اهي. ها اڌون ڏيو ٽيڪران. ڪل ماني به نه ڇو پر ڪل ماني کائي اچان پر توهان جو ڪو ٺيڪو آ ڇا؟ اڄ ڪاوڙ ڪئي. ڪاوڙ جي ڪهڙي ڳالهه آهي يار ڪو ڪنهن ٽيم ماڻهو وٽ پئسو آهي ڪهڙي ٽيم نه آهي جنهن مهل جاٿي وڃون ٿا پڄي ٿا وڃون. هاڻي هوٽل وارن کي ٻڌايان ٿو ڪل ادب سان ماني کارائي هاڻي چانهه جي هاف ڏي. ڪل ادب سان ڪرايم کارايم ته مان هاڻي لوڙان ٿو نه توهين هري پيا آهيو نه ڪونهي ته اچان ڪونهي بس مان نه پيئندم نه ڀلا ڇو پنهنجي پيو وڃي چانهه ڪونهي. خير آ بعد ۾ ڏجانس. ڇو بعد ۾ ڏيانس مان چريو آهيان ڇا. نه پيئندم ڇو ڀلا ٺيڪو آ ڇا توهان جو؟ اهڙي به يارن کو اسان کي به اهڙي يارن کو ڀينگ ڀلي آ. مان جيڪا توڙي بجا ڏني هئي توڙي پادر ٻوٿ هرائڻ ۾ مان جو ڇا وڃي پنهنجا پئسا چيو چانهه پيئو نه مان جي آسري تي هاڻي مان اٿيو نه من هلون. بس مان کي ڪم ياد اچي ويو نه آيو آيو. رڙو رڙو چانهه ڪونهي. ماسي ڏي وڃان پيو. يار وڏي ڳالهه آ ته تون ڪيا نه ٿو چوين. بخيل آ اهو نه مان وٽ پئسا بخيل آ ڙي. اسان به يار تنهنجي گهر مان پياري ڀڳ ڪيم هتي ڀڳا ٿا پيئندس. اڄ کان پوء هوٽل تي چانهه پيئڻ ختم. ٻئي ڀيري چانهه ئي نه پيئنداسين تاڙيون کڻن. نه پيئندم چانهه نه پيئندم. اڙي هي ته هوٽل وارو آ هيڏي اچ هيڏي جلدي اچ. چانهه جا پئسا ڏي. گهڻا ٿي؟ 25 روپيا. هي وٺ پنج ڪونهي ئي پنج ڏي. ڪونهي يار خدا کي من اڄ کان پوء توبهه ڪئي سين جو هوٽل تي چانهه پيئون. چنڊا ڀڪيا جنهن مهل ڏسجي ڊون ڪيمرا ايندن ته جيئن بس وي ٽڙ. ڪل ماني ڪي مرڙو تان اڄ چانهه تي پڄي آهن. ان کان پوء گهر چانهه ڪرائي آپ گهر واري کي پيئندم مان پيئندم نه پيئندم هوٽل تي ٻئي ڀيري چانهه.